عندما تكون للنوارس كلمة في الطف، فهذا يعني أن الشواطئ بخير. على متن القمر حط نورس يريد بالطف يشترك داخ بطلبته. على متن القمر حط نورس يريد بالطف يشترك داخ بطلبته. شما يصفن علي عباس يحتار، ترافه وسيف ما ترهم شغلته. واتفقوا وقال له تودي الاخبار وترد باخبار زينب والعرفته. شبق عباس من قال بشر تصير لما جنحينا طاحن من شبكته. زينب أمنت بالنورس هواي وظلت بابها تفتح الصفقته. من يشوفها يدنق على القاع بطرف ريشات جنحه يغطي قصته. بكثر ما يستحي من يطب للخيام ظل من يجي زينب هو واخته. وبدا يجيب الاخبار وياخذ اخبار الى ان قالها زينب من وصلته هجوم وصدى سيوف وتمطر سهام. ما ادري شلون فرزنته وعرفته. السهام البي مثلهم ترس بالجود، بس يبقى لبال ما عقلته. الدم ماخذ العباس فد نوب، بس الماي ما ماخذ جربته. وها ما ادري ايش كتب لي جو الجناح، قلب الجنحة ظلت تقرا سكته. يا زينب هذا طير وتعب وياي، اذا داعاش بجرة طيجرته. يا زينب هذا طير وتعب وياي. يا زينب هذا طير وتعب وياي، اذا داعاش بجرة طيجرته. الإخراج والهندسة الصوتية زينب هذا طير وتعب وياي، علي الخياط. إذا دعاش بجرة طيجرته. من قلب الخيم شقية لفاف، يا طير من الضماد الجرح يلتم. نفرض زينب الطيتيني لفاف، شحط على الجرح ما عندي بلسم. خشن ياكل بجرحه قماش الخيام، ما عندك قماش شوية أنعم. وذب كل القماش بوجه الأيام، ذب كل القماش بوجه الأيام، وما أدري ايش جاب بيده من المخيم. وصرخ يا أبو الفضل ما عندي خوان، رحت للشاطئ ما حصلت ابن عم، بس جناحي وأنا جناحي شي يصير، ألبسك بيش ما حد يمي يلزم. هذا المحبس من أم الحسن ضال، العقيلة تقول بلكة تقطع الدم. رد الطير سكتة وزينب شبيك، مو يا بت علي خاف احكي واندم. خبر ما اريد ينضم كله ينقال، ما اتفاجئ اش ما تقصدني ياي، لان من غمضت عين امي لليوم متربعة المصيبة بكوس رجلاي. وصدق عبد الله تقدر تاخذه وياك، واذا تعتبره ضيف نأمن هواي. قعدنا على العطش ومناشف الريج، وعدكم يقعد الخطار بالماي. واحس ذبحه وحسين ولازم نروح، اجبرك بالمشي تتعثر وياي. يا طير اتعذرك مو بيدي اذا صار المرض مسمار كاسر ضلع ممشاي. واصف للطبيب جفوف عباس، وجزء وقت الغدا وما شارب دواي. ما خلاها تمشي بلا دوافيع، ما خلاها تمشي بلا دوافيع، حط رجل برجل وياها عتل. هي تقول له اريد نشوف حسين، وهو يقولها لازم نوصل الحل. هاي الديرة امنه وساحق القاع، كنت كل الزغير وحد اندل. الدرب مسدود من يم نحر الحسين، من يم القمر على المشرع اسهل. وزينب بالطريق تقول له كل ساعة أظنك تيهت خلينا نسأل. زينب بالطريق تقول له كل ساعة أظنك تيهت خلينا نسأل، أنا مضيع الأمان خلاف عباس، ما متعود أخاف وجسمي ينحل. والله الذيب عبنا يلولي للشات، وتغفى السنبلة على سنون من جل. بكت من وصلاها حدود عباس، الشمر شاف الجفوف بصفها واختل. بطل لو ما النورس كان هبريح، حط اصبع بعينه وقال لخجل، هي جضال بيها وخايف شبيك، دمعتين على خيها يجوز تنشل. ويا زينب يا زينب على المخيم فزعة الناس، على تشييع الجنايز كلها تسأل، ولأنك بالتبوك يصيح الطير، شجب بالك علي ما كان يبخل، شجب بالك غراضك والفراشات كلتها النار ما ظل ريحة البل. أذبلك على المخيم طايفة ريش، وذا وادم غرب حتى افرش القاع. أذبلك على المخيم طايفة ريش، وذا وادم غرب حتى افرش القاع. او نمتهن انا واختي كبار رجليك، ما تتعذبين رقاب نرفاع. اذبحين على ديك ولا تقولين فشلت عطلة والناس جياع. حطب باللي يصح يمك لا تدورين، لأن لحم النوارس يستوي بساع. ووقت ما ظل يا زينب، وقت ما ظل يا زينب، لازم نروح ندور عيال اخوك ونفقد الضاع. وبعد للشاطئ مارد، بعد للشاطئ مارد، خاف ترحيني الك مني عهد يا بنت الاسباع. ارد للبحر والزم قلم الاحزان، وشاهدنا السما والماي والقاع. زينب على الهزل ودوها للشام، اش ما تمرك سفينه اكتب على الشراع. النورس للشاعر ضياء المياحي.